يا لقلبي سروره قد توالى بحبيب عم الألم نوالى جل ما شرف الوجود بنور غمر الكون بهجة وجمالا قد سرق في الحسن على مقامي وتناهى في مجده وتعالى لا خدت العيون في مجلسه بسرا كاملا يزيح الضلالا وهو من فوق المما قد رأته رفدا في شؤونه وكمالا فسبحان الذي أبرز من حول الامتنان ما يأتد ووصف اللسان ويحار في تأكل ماله الجنان انتشر منهم في ألم البطون والظهور ما ملأ الوجود خلقي نور فتبارك الله من إله كريم بصرتنا آياته في ذكر الحكيم ببشارة لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما أنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فما فاجد هذه البشارة وتلقاها بقلب سليم فقد هدي إلى صراط مستقيم اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله صلوا على النبي محمد. Dari tadi kipas-kipas bu, jenengan. Sumu yai. Sumu boten. Mriki boten nggih kadose. Adem boten, mriki adem. Dari tadi saya lihat jenengan Masya Allah semangatnya luar biasa dan punya inisiatif tangannya diangkat. Nggih. Ini saya minta semua yang hadir. Tadi kan bolong-bolong toh yang angkat tangan. Jadi ini saya minta semua yang hadir tangannya diangkat semua. Sudah, yang belakang, mudah-mudahan yang sedang menjemput rezeki diberikan rezeki yang halal barakah amin Allahumma. Yang sedang menuntut ilmu mudah-mudahan diberikan ilmu yang manfaat barakah amin Allahumma. Amin. Yang datang ke tempat ini dalam keadaan sakit mudah-mudahan segera disembuhkan oleh Allah Subhanahu wa taala. Mudah-mudahan sing jombloan jomblowati dan segera nikah amin Allahumma. Amin. Sing tasih gadai kreditan kredit lunas amin Allahumma. Hah? Rondo. Tasih kata rondo ten mriki. Kata ya. Ten ngepung rojo kata. Mudah-mudahan yang belum menunaikan ibadah umrah dan haji segera menunaikan ibadah umrah dan haji. Amin Allahumma. Amin ya rabbal alamin. Shallu ala Nabi Muhammad. Alamatana soleiku papat tandani mu'min anut ing syariat kangedi Ya Rabbi ya Rabbi.
cilik uga marang gawe pecing kapek telu asing bocah cilik cilik gawe pecing kapek babat ngawat lano tadi tanggung ajak orang ngawurani kapek babat ngawat lano ingin muni tadi tanggung ajak Allah.
Joget-jogetan
yo turu sore, ini tak cerita nengang ke sepo mengku sore. Zaman kampung kurahan, zaman buntutan. Esok-esok nuru ramalan, gambar koceng dikir, gambar macam ini diputer. Waktu wang edan kurang puas, nuru ramalan, orang waras. Tak koni guyang guyu cekakan, jebul kan takon, wis ketularan. Lamunane oleh jutaan, hayalane tekan awal-awal. Ating lendure bunga jogetan, ora sadar di bonding raja. Tukang fitnah, bodor mentayangan, senang ningali marah perbenci. Kalau bangsa akeh tawuran, iman tak kuat, kok katut silikan. Eleng-eleng, para sedulur, kita wajib menjaga persatuan. Kumpul ngeisih pada panjang umur, pada tadiyo suri taulajan. Allahumma salli wa sallim. Nabi Muhammad namas ayuni yauman namas walhaninu nama rohat tahta wini ru'yak ya Rasulullah. Ahmad ya Nur al-Huda bi syauqun faqal mada aini tarju أنت رابرو هي حبيبي فداك أحمد يا نور الهدى في شوق فاق المدى عيني ترجو أنت رابرو هي حبيبي فداك أحمد يا Oh,
قلبي Yeah.
Oh,
Yang keras. الصبح بدا من طلعته والليل تجلى من وفرته Oh.
ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر والقدرة كشفت كناء هذا المستور ليبرز نوره كاملا في عالم الظهور نورا فاق كل نور وأنفذ الحق حكمه على من تم الله عليه النعمة من خاص الأمة أن يحضر عند وديه أمة تأنيسا لجنابها المسعود ومشاركة لها في هذا السمات الممدود وحضرت بتوفيق الله السيدة مريم والسيدة آسيا ومعهما من الكور العين ما قسم الله له من الشرف بالقسمة الوافية وهذا الوقت الذي رتب الله على حضوره وجود هذا المولود فأفلق صبح الجمال من النور عن عمود وبرز الحامد المحمود أذن لله بالتعظيم والسجود محل القيام صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك يا نبي سلام يا رسول
ya habib sana salawatullah alayka qal ya rabbi kullu hamdin jalla ya surul al idhhab المصطفى الهادي محمد يا نبي السلام عليك يا رسول السلام يا حبيب السلام صلاة سعاد ونرشد يا الله ربي فاغفر لي ذنوبي يا الله ببلدة الهادي محمد يا الله ربي بلغنا بجاه يا الله في جوار خير مكعد يا الله ربي فاغفر لي ذنوبي يا الله ببركة الهادي محمد يا الله وصلاة الله تغشى أشرف رسل محمد وسلام مستمر كل حين يا تجدد طالع على الدروب اشعلنا يا سيد رسول الله يا حبيب الله محمد مرحبا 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 يا رسول الله يا سيدي يا حبيبي يا محمد
وسلم صلى الله على محمد يا ربي صلي وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد مفتاح باب رحمة الله عدد ما في علم الله صلاة وسلاما دائمين بدوام ملك الله ولما نظم الفكر من ضرر الأوصاف محمد ذات عقودا توجهت إلى الله متوسلا بسيدي وحبيبي محمد صلى الله عليه وسلم يجعل زيف مشروع فعلي فيه محمودا ويقدب عملي في العمل المقبول والتوجه في توجهات الخالصة والصلات الموصولة اللهم يمن إليه تتوجه الآمل فتعوض ظافرة وعلى باب عزته تحط الرحل فتكشاها منه الفيوضات الغامرة نتوجه إليك بأشرف الوسائل لديك سيد المرسلين عبدك الصادق الأمين سيدنا محمد الذي عمت رسالته العالمين أن تسلي وتسلم على تلك الذات الكاملة مستودع يمنتك وحفيد سرك وحامل راية دعوتك الشاملة الأب الأكبر المحبوب لك والمحصص بشرف الأخر في كل موطن من مواطن القرب ومظهر قاسمك في عبادك وساقس إرشدك لأهل ودادك سيد القانون أشرف الثقلين الأبد المحبوب الخالص المحسوس منك بأجل الخصائص اللهم صل وسلم عليه وعلى آله وأصحابه ولحضرة ربه من أحبابه اللهم إنا نقدم إليك جاه هذا النبي الكريم ونتوسل لك بشرافه مقامه العظيم أن تلاحظنا في حركاتنا وسكناتنا بعين عنايتك وأن تحفظنا في جميع أدوارنا وتقلباتنا بجميل رعايتك وحسن وقايتك وأن تبلغنا من شرف القرب إليك وإلى هذا الحبيب غاية أمالنا وتتقبل منا ما تحركنا فيه من نياتنا وتجعلنا في حضرة هذا الحبيب من الحاضرين وفي درائك اتباعه من السالكين ولحقك وحقه من المؤدين ولعهدك من الحافظين اللهم إنا لنا في رحمتك الخاصة فلا تحرمنا ودنونا جاملة هي وسيلتنا إليك فلا تخيبنا آمنا بك وبرسولك وما جاء به من الدين وتوجهنا به إليك مستشفعين أن تقابل المذنب منا بالغفران والمسيئة وسائلا والمؤمل بما أمل وأن تجعلنا ممن نصر هذا الحبيب ووازره وواله وظاهره وعم ببركته وبشر زهده أولادنا وأهل قدرنا وجميع المسلمين والمؤمنين والمؤمنات في جميع الجهاد وأدم القويم في جميع الأمطار منشورة ومعالم الإسلام والإيمان بأهلها معمورة معنى وزورا واكشف اللهم كربة المكروب واقض دين المدين واغفر للمذنبين وتقبل توبة التائبين وانشر رحمتك على عبادك المؤمنين أجمعين واكف شر المعتدين والظالمين وسد العدل الحكيم في جميع النواهي والأقدار واهدم بتأييد من عندك ونصر على المعاندين من المنافقين والكفار واجعلنا يا ربي في الحزن الحزين من جميع البلايا واجعلنا يا ربي في الحزن الحزين من جميع البلايا واجعلنا يا ربي في الحزن الحزين من جميع البلايا وفي الهرج المكين من الذنوب والخطايا وأدمنا في العمل بطاعتك وصدقك في خدمتك قائمين وإذا توفيتنا فتوفنا مسلمين مؤمنين
واحتم لنا منك بخير اجمعين. وصلي وسلم على هذا الحبيب المحبوب للأجسام والأرواح القلوب وعلى آله وصحبه ومن إليه منسوب. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين بفضل سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بسر الفاتحة. Hiduplah Indonesia Raya. Indonesia tanah airku, tanah tumpah darahku. Di sanalah aku berdiri, jadi bangsa ibuku. Indonesia kebangsaanku, bangsa dan tanah airku. Marilah kita berseru, Indonesia bersatu. Hiduplah tanahku, hiduplah negeriku, bangsaku, rakyatku semua. Bangunlah jiwanya, bangunlah badannya untuk Indonesia Raya. Indonesia Raya, merdeka merdeka, tanahku negeriku yang kucinta. Indonesia Raya, merdeka merdeka, hiduplah Indonesia Raya. Indonesia Raya, merdeka merdeka, tanahku negeriku yang kucinta. Indonesia Raya, merdeka merdeka, hiduplah Indonesia Raya. Kullu mayatika yauman قومي هيا القيمة. كل من يأتيك يوما قومي هيا القيمة. يلا الوطن يلا الوطن يلا الوطن، حب الوطن من الإيمان، ولا تكون من الحرمان. انهدوا على الوطن يلا الوطن. Indonesia, Indonesia, Indonesia,
di negara bolehlah berkorban. Yang sebesar-besarnya atas segala kekurangan. Wallahul muwaffiq ila qomit thoriq. Wallahu minkum. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh.